سلام كما يتخونو كبرات تخاتاتلتي تلفزيون آسنا نلومي سلست مقابيت كلتاشن عسران شدشتن زتدالو زيناتات حيزلكم قريبا لقو بقدام نتبتاتهم أب ماكلاي مبراق أب مونغو أمريكان إسرائيلن إيران نايلفن تحيلتاتن نعالم ملؤ زيشاقلو كوينات أب زغوصلو لزل وان نزي قلبا بمتقام أب لعلي إيرترا ورار كفص ميغلي زبهال زلو سرعات بلصقنام دحرتي آدانج أببه أفدق بحر انتزيهبكمنا دك عدوى مخوانا كنريكمنا كتول زحلفوتو ناي فخرا ملغتي حدا معالت تصنيحو بزعبا مونان أفدق بحر زسموع مجلسي زملكات سرعات بلصقنا مس مبزعات انقروا بالتهجرات زصنحو دبلوماسيا وزمدنا ان حرففه أب زخدو لزل وان أبوشت جزءاتو بقربت هاجر دبداب درون مكيادوم إيران زاجيت نايستقتلوا العلوات مرحتا زوصاتو زرزر حابريتان أب منغو أمريكان إسرائيلن بتحادى شنخ إيران حيلتات لفنتن ما بتخالق بميسايلات نفرت وقن مراكب زكير زلو وق قصيلو كم زلو أب زحبرو لزلو وان بريزيدنت دونالد ترامب هاغورو أخولن تروفن قرباص وارسل زلو وان إزمس إيران زكير زلو كوينات ينواحي حسر بعوات كم زازم مغلاصون إيران أب لعلي أب ماكلاي مبراق زركبا مشارقة أمريكا زخونا هاجرات أمايت ميسايلات درونات تزنب كم زلان زبلون كالو تنزيناتات حزلكم قريبا لخو دقيمة مكتتالكم يعدم أب ماكلاي مبراق أب مونغو أمريكان إسرائيلن بتحادى شنخ إيران نايلفن تحيلتات دما بتخالق نعالم ملؤ زيشاق لوكوينات أب زغصلو لزلو وان نزو قلبا بمتقام أب لعلي إيرترا ورار كفصم يخلي زبهال زلو سرعات بلصقنا إثيوبيا أفدق بحر النمركاب تقبرو زلا صعري زلا ألماون كاب قداي للعونت زيفلن مخانو بمنقد تايا أسك سلاسي تزاريبم تايا أسك سلاسي نزز قلسة مبل 230 عامت عوت عدوان مبعال أب أديس أبابا أبز تخايده سنسرعاتيوم تي لعلوات سب سلطان منغستي أزستي سراويتن عدمات وصان زتساتف وصنبل بمنغستا مراخبي بوزهان إثيوبيا بقتا زتمحلال فخوينم أبتسنبل ترخيب مدرز سمعتايا أسكا سلاسيم نبارن زتأمامنن أفدق بحرنا مركاب مسلنا كابتي سماعتات عدوا بحلافنت أبانا زحدروا نايل علاونت امن زيف اللي كبل تسميعم لمعات إثيوبيا بتراغاغامي كعنقو فزفتونا حيلتات نتقباراتهم مقطع وسان مخانو زغلص انسو انتخونه سمول قسب ጉጅለ ወይውን ሀገር አይጠቀሰን አብት መደብ ወታደራው ሰልፍታትን በወታደራው ባንድ ዝተዳለወ ሀገራው ደርፍታትን ዝቀረበ ኮይኑ አፍደገ በሐረሙ ሐስግድን ይዝብል ቴማ ኔርዎም አማሕዳሪት ከተማ አዲስ አበባ አዳነች አበበ በምክንያት በዓል ዓድዋ አብዘስማዓቶ መግለጽውን أفدق بحرن تزيهبكمنا دك عدوى مخانا كنريكمنا كتبل بحيل ناي مقبات وطنكم زلوام كتحنا تسميع أم سبب سلطان إثيوبيا إيرتران إثيوبيا وين حيلتات بمعتاق نزي مرققان معبالن هاقوروم تعنكف كم زلاك خصوكوا انت تصنحو إيرترا قنا نزز قرب اللاكسي نسيقاتي أم أزازي سراوي إثيوبيا فيلد مارشال برهان جولا أبتعوض سنبل ترقيبو كدعات دك هاجر مستم قد باباي كين هنس أف دق بحري كين وحسن لمعات كين قوانات صفن زبه قصلاة وقينهم كي تحللوا يسرح له وكبل كسيسهم سراويت إثيوبيا أنصارنا وصاة صلاتنا كومون كدعات دك هاجر زبولهم كقتم دلو مهلاو كتنقن كلهم حلافي بيت صحفت ماكل سلطان حيلتات مكل خال جنرالي مرمكونن بوغنم عوت عدوان مصنبالا بأديس أبابا بدورون استرخو منسيات أبزهبو مجلسيم إثيوبيا أفدق بحر النمركاب سراويت مسوات مخفال دلو مخانو قليس نيروم اتوم منسيات ناب سراويت كتصنبارو دما ساوعيت أغريبهم نسخو منسيات ناب حيلتات مكل خال تتصنبارو دقيمنا دقاقيمنا ساوعيتنا نقربالكم كبلن كلهم حادة أبت مدب زتساتف منسيا بزهبو ريتهم مزان نو منسيات نو ودب عاسبنا إيرترا بمقوط صار نإثيوبيا ناب بحريكم السواك الدالو ساوعهم إثيوبيا أفدق بحر النمركاب نو ودب عاسب نايلو لاويت إيرترا بحيل النمحازتر إيزالا دليات أب منغوزن كلتا قرواب تاقرات كوينات كمزول لعقيرو نكرنا أفريقا نابتو وساق زي مرقا كي وصدو سقات ألا عائلو يركب إيرترا نتي بلعلو وساب سلطان إثيوبيا ناي مراخبي بوزهان وفرنا بيلو بزعبا أفدق كيب حارن ودب عاسو ونزبوها بمجلسيتات أهقراو حق زت حسن حادقنيا حمام سفحفاحن مخانو كتتنقق صانحي أم
ሰልፍ ብልጽግና አፍ ደገ ባሕር ምርካብ ኣብ ዝብል ጭርሖ ተሓቢኡ ብተመሳሳሊ ናይ ምስፍሕፋሕ ኣተሓሳስባ ይሳቀሎ ክብል ሚኒስተር ዜና ኤርትራ አቶ የማነ ገብረ መስቀል ገሊጹ ምንባሩ ይዝከር። የማነ ገብረ መስቀል እቲ ኣብ ገዛ ሰልፍ ብልጽግና ዝተጸፍየ ሕማም ዕዋጃ ዓሰብ ኣብ ግዜ እናተጋሃደ ሓደገኛ እናኾነ ይመጽእ ከም ዘለውን ሓቢሩ እዮም። መራሕቲ ብልጽግና ኣፍ ደገ ባሕሪ ንምውናን ኣመልኪቶም ኣብ ዘስምዕዎ ዘለዉ መግለጺታት ቁሉዕ ዝኾነ ግህሰት ልላው ግዝኣት ጎረባብቲ ሃገራት ኣብ ዝፍጽምሉ ዘለዉ እዋን ኣብ ውሽጢ ግዝኣት እታ ሃገር ደብዳብ ድሮን ተኻይዶም ኣብ ኢትዮጵያ ተቃወምቲ ናይ ዝተፈላለያ ጎረባብቲ ሃገራት ከም ዝርከቡ ዝፍለጥ ኮይኖም ሓደ ካብኣቶም ፍሩድ ዝተባሃለ ተቃዋሚ ሓይሊ ናይ ጅቡቲ ይርከቦም። እዚ ተቃዋሚ ሓይሊ ኣብ መሬት ክልል ዓፋር ናይ ኢትዮጵያ ዝንቀሳቐስ ኮይኖም ሓሓሊፉ እውን ናብ መሬት ጅቡቲ ሰሪኹ ብምእታው ኣብ ልዕሊ ወተሃደራዊ ዕላማታት እታ ሃገር መጥቃዕትታት ከካይድ ይርአ እዩ። ኢትዮጵያ እቶም ዕጡቃት ካብ መሬታ እናተበገሱ ኣብ ልዕሊ መጥቃዕቲ ክፍጽሙ ዕድል ከፊታ ዝብል ክሲ ከተቕርብ ትስማዕ ጅቡቲ ነዞም ዕጡቃት ንምድኻም ኣብ ውሽጢ ልላው ግዛት ኢትዮጵያ ደብዳብ ድሮን ምክያድ ጀሚራላ። ጅቡቲ ኣብ ዝሓለፈ ወርሒ ንዕላማታት እቶም ዕጡቃት ዝነጻጸረ ምዃኑ ዝተሓበረ ኣብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ደብዳብ ድሮን ምክያዳ ዝዝከር ኮይኖም እንሆ ትማሊ ሶኒ 2 መጋቢት 2026 እውን ኣብ ክልል ዓፋር ናይ ኢትዮጵያ መጥቃዕቲ ድሮን ምፍጻማ ተሓቢሩሎም። ብመሰረት ካብቲ ከባቢ ዝተረኽበ ሓበሬታ በቲ ደብዳብ 2 ሰባት መማቶም ክሕበር እንከሎም ብወገን መንግስታት ጅቡቲ ይኹን ኢትዮጵያ ግን ብዛዕባ እዚ ዝተባህለ የለን። ሱዳን እውን ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ ልዕሊ ዕላማታት ዳዕመል ሰሪዒ ዝበለቶ ኣብ ውሽጢ መሬት ኢትዮጵያ ደብዳብ ድሮን ምክያዳ ዝዝከር እዩ። ስርዓት ብልጽግና ምስ መብዛሕትአን ጎረባብቲ ሃገራት ዝጸንሖ ዲፕሎማስያዊ ዝምድና እናሓርፈፈ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ኣብ ውሽጢ ግዝኣቱ ዝካየድ ዘሎ ደብዳብ ድሮናት ወተሃደራዊ ዓቕሚ እታ ሃገር ግብረ መልሲ ንምሃብ ማዕረክ እንደተመዝሚዙ ከም ዘሎ ዘርድእ ምዃኑ እዩ ዝግለጽ። ኢራን ዝርዝር ኣስማት ናይቶም ብመጥቃዕቲ እስራኤልን ኣሜሪካን ዝተቆትሉ ላዕለዎት ጀነራላት ኣውፂኣ። ምስ ኣሃዱታት ሓለዋ እስላማዊ ሰውራ ኢራን ጥቡቕ ርክብ ዘለዎ ኣገልግሎት ዜና ታስኒም ከም ዝሓበሮም ክሳብ ትማሊ ምሸት ኣብ ዝነበረ እዋን 7 ኣዘዝቲ ሰራዊት ተቐቲሎም ኣለዎ። እቶም ዛጊት ኣስማቶም ዝተፈልጠ ድማ እዞም ዝስዕቡ እዮም። ብርጋዴር ጀነራል መሐመድ ሽራዝ ሓላፊ ቤት ጽሕፈት ጠቕላላ ሓለቓ ስታፍ ሓይልታት ኢራን፣ ብርጋዴር ጀነራል ሳላሕ ኣሳዲ ኣብ ቤት ጽሕፈት ጠቕላላ ሓለቓ ስታፍ ምክትል ሓላፊ ስለያ፣ ሜጀር ጀነራል ሓይሊ ኣየር ዋሕሰን ዳራ ባጊ፣ ብርጋዴር ጀነራል ኣክባር ኢብራሂም ዛደህ ምክትል ሓላፊ ቤት ጽሕፈት ጠቕላላ ሓለቓ ስታፍ፣ ብርጋዴር ጀነራል ጎልማረዛ ረዛያን ሓላፊ ውድብ ስለያ ፋራጃ ማለት እዚ ሓይልታት ኣኽበርቲ ሕጊ፣ ብርጋዴር ጀነራል ባህራም ሑሴኒ ሞትላግ ሓላፊ ክፍሊ ውጥንን ስርሒታትን ከምኡ እውን ምክትል ሓላፊ ስርሒታት ቤት ጽሕፈት ሓለቓ ጠቕላላ ስታፍ ሓይልታት ምክልኻል፣ ብርጋዴር ጀነራል ሓሳን ዓሊ ታጅክ ሓላፊ ክፍሊ ሎጂስቲክስ ሓይልታት ምክልኻል ጠቕላሊ ሓለቓ ስታፍ፣ ኣቐዲማ እውን ኢራን ጸሓፊ ቤት ምኽሪ ምክልኻል ዓሊ ሻምካኒ፣ ሚኒስተር ምክልኻል ብርጋዴር ጀነራል ዓዚዝ ናሲር ዛደ ከምኡ እውን ኣዛዚ ሓይልታት እስላማዊ ሰውራ ኢራን ጀነራል መሐመድ ታክፑር ኣብተን ቀዳሞት መዓልታት ከም ዝተቐትሉ ኣፍሊጣ ነይራ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ መንጎ ኣሜሪካን እስራኤልን በቲ ሓደ ሸነኽ ኢራን ሓይልታት ልፍንትን ድማ በቲ ካልእ ዝካየድ ዘሎ ብሚሳይላት ነፈርቲ ውግን መራክብ ዝካየድ ዘሎ ውግእ ቀፂሉ ከም ዘሎ ኣብ ዝሕብረሉ ዘሎ እዋን ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ሃገሩ እኹልን ተሩፍን ቀረባ ኣፅዋር ስለ ዘለዋ እዚ ምስ ኢራን ዝካየድ ዘሎ ኩናት ይንዋሒ ሕፀር ብዓወቱ ከም ዝዛዝሞ ገሊፆም። ተወሰኽቲ ዘመናዊ ኣፅዋርን ኣባላት ሰራዊት ምክልኻልን ናብ ማእከላይ ምብራቕ የዋፍር ከም ዘሎ ዝገለጸ ትራምፕ ሃገሩ ካብ ከም በዓል ጀርመን፣ ፈረንሳ፣ ኖርዌይን ስጳኛን ዝኣመሰለ ሃገራት ናይ ኣፅዋር ሓገዝ ሓቲቱ ዝብል ዝወፀ ሓበሬታ ሓሶት ምዃኑ ምላሽ ሂቦም። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ኣማይት ሚሳይላትን ድሮናትን ናብ ሰማያት ማእከላይ ምብራቕ ትውንጭፍ ዘላ ኢራን ንዓቕሚ ምክልኻል እተን ሃገራት ተዳኽሞ ከም ዘላ ተገሊፆም። ሃገራት ቀጠርን ኢማራትን ካብ ኢራን ዝፍነወለን ዘሎ ሚሳይላትን ድሮናትን ንምክልኻል መኽዘን ኣፅዋር እናተጸንቀቐ ይኸይድ ምህላው ብምሕባር ኣሜሪካ እኹል ቅረብ ስርዓተ ምክልኻል ክትገብረለን ጻውዒት ኣቕሪበን ኣለዋ።
وهب قال منيستر مكلخال إمارات تمالاب زهاوبا حابريتام زاقيت كاب إيران 186 باليستيك ميسايل كمز تتوكوسو كاب آتوم دما 172 كمز برعانو كاب شومنت 110 درونات اتنشو عطا 155 كمز عنوا كوامون شومنت كروز ميسايلات متكواسومن كلهم مبرعانو من قليصهم እቲ ብቐዳም ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን ዘካየዶ ምጥቃዕቲ ዝተጀመረ ኩናት ናብ መላእ ዞባ ማእከላይ ምብራቅ እናስፋሕፈሐ ምምጽኡ ስጋት ፈጢሩ ዘሎ ኮይኑ ኢራን ናብ ሃገራት ቀጠር፣ ኢማራት፣ ስዑድያ፣ እስራኤል፣ ኩዌትን ኢራቅን መዓልታዊ ኣማኢት ሚሳይላትን ድሮናትን ምውንጫፋም ዓቕሚ ወተሃደራዊ ዕጥቃ ማዕረክ እንደይ ኣብ ዝተናውሐ ኩናት ክቕጽል ይኽእል ብዙሓት ዘልዕልዎ ሕቶ እዩ። እስራኤል ዘለዋ ናይ ነፈርቲ ውግእ ብልጫ ተጠቒማ ንሰማያት ኢራን ከም ድልያ ክትሓርሶ ክትረአን ከላ ኢራን ብወገና ነቲ ኣሜሪካን እስራኤልን ትሑት ግምት ሂቦንኦ ዝነበራ ሚሳይላታን ድሮናትን ተጠቒማ ኣብ ልዕሊ ዕላማታት ኣሜሪካን እስራኤልን ካልኦት መሻርክቲ ሃገራትን ቀሊል ዘይበሃል ዕንወት ተብጽሕ ምህላዋ ይሕበር።